በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ወድ ሰብ ንኽነብር ማይን መግብን መጸለልን የድልዮ። በዚህ መሰረት ከዓ ዝተፈላለዩ ሰባት ኣብ ዝተፈላለየ ቦታ ዝተፈላለየ መግቢ እናተመገቡ ይነብሩ። ይኹን እምበር ወዲ ሰብ ንኽነብር ከምዚ ኣብ ላዕሊ ዝተጠቕሰ ካብ ኣድለዮ ምንባር ኣብዚ ዓለም እዚኣ ግዜያዊ መንብሮ ከንቱ እዩ። ስለዚኦም ከዓ ቅዱሳን እቶም ምእንቲ ጽድቂ ዝጠምዩ ብፁዓን እዮም ብዝብል ቃል ተረዲኦም በቲ ዝተዋህቦም ጸጋ ከም ደረጃ ብቕዓቶም ጥጥቆ ኣውፅልቲ ገዳምን መናን እናተመገቡ ነቶም ኣብ ዓለም ዝነብሩ እሞ በቲ ዝተዋህቦም ጸጋ ድማ ንእግዚኣብሔር ዘገልግሉ ደቂ ኣምላኽ ብጸሎት እናደገፉን እናተራድኡን ኣብ ጽምዋ በረኻ ማለት ኣብ ገዳም ኮይኖም ጉዕዞ ህይወቶም ኣብ ዓውድዛ እንነብረላ ዘለና ዓለም ብቅድስና እናተቓልሱ ካብ ኩሉ ወዲ ሰብ ፍልይ ብዝበለ ኣነባብራ ንኽነብሩ ዝመረጹ እዮም። ገዳም ማለት ካብ ከተማ ወፂኻ ኣብ ጨካ ወይ በረኻ ዝርከብ እግዚኣብሔር ዝመለኸሉ ናይ እግዚኣብሔር ሰባት ዝርከብሉ ስፍራ ዝሓመመ ዝሓውየሉ መልሲ ዝሰኣነ መልሲ ዝረኽበሉ ካብ ናይ ዓለም ረበሻ ሰላም ዝርከበሉ ብኩሉ ሃብታም ዝኾነ ስፍራ እዩ። ሃገርና ኤርትራ ድማ ሓንቲ ካብተን ስፍራ ቅዱሳን ንኽትከውን ዝብቕዓት ሃገር ኮይና ኣብዚ ሰዓት እዚ 23 ዝኣኽሉ ንኣሽቱን ዓበይትን ገዳማት ሓቒፋ ትርከብ። ታሪክ ከም ዝሕብሮ ካብ መዝገብ ሰነድ ንድሕሪት ተመልኪትና ኣስታት 3,000 ዝኣኽሉ ገዳማት እኳ ከም ዝነበሩ ይንገር እንተኾነ፣ ነገር ግን ብሰንኪ ዝተፈላለዩ ባዕዳውያን ካብ መዓልቲ ናብ መዓልቲ እናቐነሱ ሎሚ 23 ጥራይ ተሪፎም ኣለዉ። ብዛዕባ ገዳም ኮነ ብዛዕባ ገዳማዊ ህይወት ምናልባት ህይወቱ ኣነባብርኡ ጥዑም ኢልካ ክትሓልፎ ቀሊል እኳ እንተኾነ፣ ዝያዳ ግን ኣብ ገዳም ንዝነበሩ ህይወት ገዳም ንዝሓለፉ ካብ ቃላቶም ክትሰምዕ ዝያዳ ናይ ገዳም ሰላም ተስተማቕር። ገዳማዊ ህይወት ጥዑም ህይወት እዩ። ብጣዕሚ ጥዑም ጣዕሙ ዘሎ ጣዕሙ ኩሉ ሻዕ እንዳስተማቐርካ ትነብር። ናይ ሰላም ስፍራ ሰላምካ ትረኽበሉ፣ ናይ ቅድስና ስፍራ እግዚኣብሄር ትረኽፈሉ። እግዚኣብሄር ኣብ ኩሉ ቦታ ኣሎ። ዝያዳ ግን ቅዱሳን ዓፅሚ ቅዱሳን ዘለዎ ዓፅሚ ናይቶም ንእግዚኣብሄር ዘስመሩ ዝሰፈርዎ በቃ ሕትት ኣቢልካ ኩሉ ሻዕ ቃል ኪዳን ስለ ዘሎ ነቲ ቃል ኪዳን መሰረት ዝሓዘ ሰላምካ ትረኽበሉ ዝሓተትካ ትረኽበሉ ስፍራ ማለት እዩ። ዝያዳ ገዳማዊ ህይወት ብቓል ጥራይ ዝግለጽ ዘይኮነ ፕራክቲካል ወይ ድማ ብግብሪ ነቢርካ እትገልጾ ህይወት እዩ። ዝያዳ እኳ ተኸዶ ስለ ዝነበርካ ነቲ ገዳማት ርኢኻ ኢኻ ገዳማዊ ህይወት ድማ ወይ ድማ ገዳማዊ ኣነባብራ ክረአ እንተኮይኑ ኣብ ንግደት ከይድካ ወይ ብሰብ ብዝትንትኖ ኣተናትና ወይ ናይ 2-3 መዓልቲ ኣብኡ ስለ ዝገበርካ ኣይኮነን ዝፍለጥ። ገዳማዊ ህይወት ዝያዳ ብዙሕ ዝበለ ግዜያት ተቐሚጥካ ንብዙሕ ዝበለ ግዜያት ነቢርካ እትዛረበሉ ሞ ዝመቀረ ህይወት ማለት እዩ። ኣብኡ ናይ ንስሓ ህይወት ብጣዕሚ ዝንፀባርቐሉ ህይወት እዩ። ናይ ትሕትና ህይወት ዝንፀባርቐሉ ህይወት እዩ። ናይ ፍቕሪ ህይወት ዝንፀባርቐሉ ህይወት እዩ። ናይ ምርድዳእ ህይወት ዝንፀባረሉ ህይወት እዩ። ናይ ምትሕግጋዝ ህይወት ዝንፀባርቐሉ ህይወት እዩ ማለት እዩ። ዝያዳ ከዓ እቲ ናይ ነገር ፍፅ ምንኩስና ወይ ከዓ ነገረ ምንኩስና ዝበሃል ዝያዳ ኣብኡ ስለ ዝርከብ ናብ ብዙሓት ህይወት ዝወስድ ማለት ብዙሓት ብኡ ሓሊፎም ተምሃሮ ኮይኖም ዝሓለፉ ኣለዉ። ተምሃራይ ኮይኑ ንክምሃር ኢሉ ዝኸደ ምንኩስና ናይ እግዚኣብሄር ክፍሊ ኮይኑ ናብ ምንኩስና ህይወት ዝኣቱ ኣሎ። ገለ እውን ብገዳማዊ ህይወት ዝሓልፉ ሞ ናብቲ ስሙር ዝኾነ ቃል ኪዳን እግዚኣብሄር ዘፍቅዶ ቅዱስ ዝኾነ ቃል ኪዳን እውን ዝኣቱ ኣሎ። ስለዚ ገዳማዊ ህይወት ናይ ቅድስና ህይወት ወይ ድማ ምቁር ዝኾነ ስፍራ ናይ ምድሪ ገነት እንዳተባህለ ክግለጽ እውን ይከኣል እዩ ማለት እዩ። ገዳማዊ ህይወት ዝያዳ እቲ ናይ ነገረ ምንኩስና ወይ ድማ ኣብኡ ዘሎ እንድሕር ክንገልጾ ኮይና ድማ መነኮስ ብሂል ይብል
منكوس بهيل ملاك زب مدر وسب زب سماي منكوس مالت ملاك ناي مدري سب ناي سماي مالتي منكوس منكوس النا مالت ناي نسح هيوت مالتي منكوس النا مالت ناي نسح النا هيوت مالتي منكوس النا مالت ناي فقر هيوت مالتي منكوس النا مالت ناي سلام هيوت مالتي سلازي منكوس النا زيادة توم كم زي مزحف عن بمزحف تراي عن بيبكا تخده هيوت زي كونه بجبر في هيوت تي عتيقة بجبره وريخة تين تزاره ولو هيوت ويدما بجبره ويعب هيوت كان دقات أما كان خدوس لزخنة نجدا ما هيوت زي زحقوف مالوتي أب قدام بزحلو دشان ملاقات أب كل سفرالو أب قدام جن ميت خام ميت ترخو نجرن كله سلام نبعلو مجبنا قدام كفت مك أرز خونا نجر ما هنا قدام كفت مك أرز خونا نجر نبعلو تمايو تمجبو برخاتن قدسنا نايتو ما اوزو حلفو قدسان سلاز خونا ازي ناي قدسنا هيوت رخوالو ومالتيو سلاز كم زغلصنا قداما هيوت انتناي اوز ركب كاوز وات كساب معارقه باتراريك باباس كاون زوصو كساب كاهنات حدارهم زفليو ناي قدس هيوت نريوم زلنا ازي ان قدامات مالتي انتا يبحال قدامات لبي ابياتا كريستيانات قدامات لبا ابياتا كريستيانات هلونا ناي قدام انتلو ابياتا كريستيانات هلون ان ابعب درجه كبصحي خل مالتي قدامات اندحرت افي قدامات تبريسن قد ناي ابياتا كريستياناتون نبعلو هلون ان يدخم مالتي تاريخنا يوهانس افورق انترينا بسوم زنورو يوهانس افورق كان ابو زنورو ليك باباس زنورو كساب هيوتهم وفيهم نتهم مناناتهم نس نرقص كعرقو نقص تقتلني قتلني أنا من أنت مناني كحل في لهم زخدو كدوش أنا بوتاتي مالد سلام أنت أمون كوس النهيوت أنا على ما بكني مخموتي سخد ما موتي يخبك إن وين مالتي إذا كبها لهم كله كاب علم هاديم كاب كبها لهم كله كاب زعلم تقليل كاب مهدا ما يكون أنت هيدا علم أب علم من دانا بيرك علم جنابها من برا توك أرز قلو هيوت مالتي نعم أمون كوس النهيوت ناي قدس النهيوت إن ده تبعها لسلاز قلز مالتي بخال أجلالز أدمى نتهم زد أفقو أب علم زلو ديابلوس بقرانيا بحاتيات بزتفلا لي مخنيا زي قرنومن زي أسرومن مالت بجزاء فقادومنا أو بمخارز قرنومن زي أسرومن نعوهم كابعفو منزيع كان يموت مالتي مسحادة نقوسن مسحادة منوكوسن كقوادة درن كلو نزكر رأن كلو مالتي كدس يوهان نسافر كندوادة درن خيدن كلو نقوس سراوي تأخذ تلو نتومن هاقور كوز زموتو كور زموتو تسألاتو يسعر منوكوس دما تروفات سغان تروفات نفسن عدلاديلو نتهم نعوق ننفسن نمئمنان كتفو إلهم زمز أم حقرا قاننتي مس أمي واقع عندها تبعالك دوسي وحان نسافور إيقال سوام عالتي سلازي مكسن نهيوات كم زنو لو زلنا مازا حفت سلازن بفكاز قلت زي كونة أفتي هواتتي بقبرا ونبيركا زنبر هواتي مكسن نهيوات بلسان قلت زي كونة مكسن نهيوات بمنبارز قلت هواتي ومالتي بار با ادم ایتن سمانان عمت مرد گز اب زمان منگستی الامیدا ودی سل عدوا تسعاتو قدسان زخونو رماویان ابون عرقاوی زر کبوام منت فقری قدس دنگر ماریام کب حقرم رمان اب ارترامس مزو اب عرو فیت گدام دبرسیحات دبرسینا کمت نبی موسی اب دبرسینا زر ایو برهان کمو دما اب دبرسیحات زتتغل عم دبرهان مسر ایو دبرسینا ایلوم سمیوا بتبرحو قزر ايوه تخل عم دبرهان مسكربو يسورم سلازنا برخا دحر سلسته غزي من مللاس عم بل سالساي غزي ابونا ارغاوي كاب اقعروك سع دبرسينا عبيت امان انا جرحو مستوم شمونتا قدسان ناب تبرهان زع سلو قدام اتو نمجمريا قا تخل عم دبرهان نا ابونا ارغاوي تقل سلوم كلهم دمار ايوه بزي زرعيو برهان كا ازيوم تحقو سمو نقزي ابهر دما مسكنو اتشعوز قبر وملك تشرح دما اكس احجلو بزعبا ناي تساعتو قدسان ونك نزارب تخينا بزوح تاريخا ناي تساعتو قدسان كمزيل كا تاريخهم ولاكو انت تتصحف بتعامي مساتن نوحن زبالة تاريخ سلزخون نسو اب قزيونا بساعتو بتيناتهم تاريخ مزرر عم تمراز يخون زيادة أون متحفتي سل زنبه كل سب سل زنبوبنا توم نايتهم تسعات كودسان مزين أي زي على تزين حركن ذكره كون ناجن ناب بنقف عجيرهم بحجرنا عجران عجيرهم مزيهم فقرنا ولا ريت أملاك
بتعم سلزنا بورم تسعات قدسان مو انتايو تمكهتهم لمن اكو ساعه تبهلا وندنجل ولا يتاملك سلت جلت ناي منتاي تمكحتت لنا تمكهت دنجلنا هومو ناي دنجلنا تمكحتهم تبهلا سلت جلت دنجل ولا يتاملك بتعم فقرون سلزنا بورم كمتي يبلو كمتي قدوس ابا اندرياس زسفا او ن اندرياس زسفا مالتي يروشاليم كخدمو ناي غويتا مقابر كري وهرر زبل زنبرو سفا خير كايخا نمنتاي از ناي سفا ازغلص ازلخو فقري ناي غويتا مدحاي ناي اسكرسوس ناي مقابر غويتا دنجل ولا يتاملا زنبعوت لكل كري سلا هرر زولو غويتا خا ناو لو وطلم سيوم دما فقري سلا زحدروم ناي دنجل مريم تسدت از تسدد تون دنجل مريم مس فقر ودا سلا تسدت نحنا ونكن سدد علنا ايلوم سلا ز تسددو ناي دنجل مريم دما بلبي سلا زفقرو اساون سلا تفقرو نتي بوتا كتغلصلهم فقادهم كونت مالتيتي نمنتاي تغديصو وي سلامنتاي فولي بوتا دبرسينا وي دما تا بوتا تغليص ديلو حدا دنجل ولا ريت املاك كمتناي ام مصحف قدسنا نرهبو يوسفن سولومين مسا اخوينم زتسددو نبهاب ناب مدرا غبص ولا اكو مصحف قدس تغلصو كن ناب مدرا اغا ازون ندارك أتوك أمس خدات كبارخ سلزلو بعلون قيت أحمد حين ياس كروسوس بوجن دبو بزركبو تقبل تجاش شازخنو إلوك الكيدان كهب سلزدلي نتي سفراتون أقدي مجزي أبيهر أملاح قيت أحمد حين ياس كروسوس مدنقل مريم سلزقلت أو زيادة أمر مريم نيسن كسار نيتم عالتي تنبيب كاو زقلت أو سلزخنو ولاون ناي تي اب دبرسينا استصحف ناي جلدناتو ناي دبرسينا استصحف وانت تبيبكا كوميتا زغلص يمالتي اتي ناي نغر سدتاون داستن تونو سلاز خدو زنبورو نتي سفرات منتان براكيناتو كرخبو بمبال نتي سفراتي برهانا اكمتن موسي عم دبرهان تغلصلو دنجل مريم دما فقادا خوينو بغزا بفقاد ناي فقر ودا دما تغلصلو مالتي نزي مزغزيات ناي غلصتا ترينا دما ناي دبر متما مزغزي زكرم نغر ناي دبر متما غلصتينا نري كاب علت 21 غربوت كساب علت 25 زلو امانيانن زي امانيانن امانيان بلو امنتهم كصنعلو زي امانيان دما ناب امنتهم نافتي امنت مزيوم تطميقوم افتي حق اني امنت منتان كنبرو يغلصلهم تغلصلهم نبرت اب دبر متما مالتي كابوزح بوتاتات كاب معراب كاب مبرا كاب سمي كاب دوب نزموصو اب دبر متما تبهيلو زغلص مالتي سلازي ازن هاي غلصتون بزي نغري دنجل ولاديت املاك فقرا بتعمي مساطيو كمي انتلاتي ناي فقرا نغر نغلص زلنا حجي انا لومي زي تمغبكوا مغبسي كمي تطعم انتلكاس ايطعم كان تعم تكتب لي تخليني ايطعم تكتب لي تخليها تاع مغب انا سله تمغبكوا ناي دنجل مريم فقر دما امني اورثودوكس توحدو زلو فقري معرخ ندي مساطي معرخ ندي فقرا ماراخي سله زونه دنجل مريم دما سئلنا اي نفسنا اب نفسنا بقى اب نفسنا سله تسالت اب لبنا سله تسالت فقرا دما كمزي كم نورمال كم ترى نغير كوصلنا سله زيكل عبي فقري مش دنجل مريم علنا مالتي سلازي كالوت فقرا دي طعمو بزح انت تزاربو زي بزعبا زي طعمو نغير كزارو يكالوني تناي غلصت نغرات نزي مسل ناي دبرسينا غلصت ادما بتي زلو تاريخات لا تمركوسنا تيناي دنجل مريم تاريخ تتملكتنا حبن سفيحن سلازو خله تناي غلصت نزي مسل مالتي قدام دبرسينا 7 كيلو متر كابسمران ابعلا برعيد كاب إلى برعيد دما نيمان بقري من قد كلتا ساعات دهر مقعز أو وشتي زوب عن سبا كباب من ساع زركب كوينو بسلستميتن إسران شمانتن كساع سلستميتن سلسان عمت مرت قز أبزر لقزي بابا سلاما كساتي برهان دهر ممسراتو أبربعتميتن سبعان أربعتن عمت مرت قز بابا يوهاني تقدمو كم قدام سروع أقل قلوتو سرعة باب قميس زجمرة عبين تنتاون قدام ايو يخون مبر كرم لدته كريستوس سرعه املهو يفصملو كم زنبره يغلط ادينا قدس دنجل مريم كابغص نغوس هيرودوس مالت كابيتليهم ناب غبطي ابز ستدلتلو غزي نتبلعون نمغبي يخون نتساتيون ماي مسعنت فور ولادا يسوس كريستوس زتبارخون زتحارين حزبي تقبلتي اغايش كاوغن دبوب كم زلو ناديو بمملكات اب زمان نغوس بازين بحد گنبوت مسيو سيفن سولومين بمدرينا گران ناقفا ابيلا اب دبرسينا اب زحجي بيت مقدس كوينا زلا بعتي بصحت
قويتا يسوس نتي بعاتي بإيدو بمدهساس بتأمرات أفدقن مسكوتن كفتر لامو أبعد ما تغمتت لومي زاب بعاتي بيت مقدس أفدقيا كلتا أقري كم زي بلو منبريات تمثل بمستو عال نزر آخا مريت زتن كفتاي تمثلن نقص بازين ممتع قدس دنجل مريم ناب إرترا مالت ناب دبر سينا بحلمي ملاك إجزي أبهر مسنقرو سراويتو أخطيلو كاب أخصم ناب دبر سينا متى أوشتتي بتأمرات استخفت بعدتي مسرعيوم كا بغتو تدفيو سقدر لهم بتيز رقبو ناي برخط ستافي دما بحقوس ناملاقو مسقنا بزوح مبرحتي بمولع دما عبي دقس قبره دبر سينا دما قدام قدس دنجل مريم كتكون فقده بدحرزي نقص بازين بتيز رخبو برختن بتيز توهو قالكيدانن نزي قدامزي بمكنخان بزحات منكوسات كم زغمت وقبره بزي مسرت كا ابسل سميتن عسران شمونتن عمت مهرت ابا سلاما كسات ابرهان بمارسات خلاي ابيلوم ناب دبر سينا أتو أود ما ناستات أربعة معالت زخوون قدام آيتم كتاكرسنا دحر مهاب وانجيل الناس تمهارو وزوحات كريستيان أفريو دحر قزي تابوتن آي دنجر ماريام مس أتو كابعلتات حدا معالتي أبا يوهاني أبزا حجي بعدتي بيت مقدس كوينا زلا قيموم كتسليون كلو قدس دنجل مريم كم تقدم عبد دبر مطمات قبسي استغلصت كاب صحاي شوعت غزي بريها ملائختن سمايتاتن صادقانن بيمانن بصقامن اختيلا تغلصت كم زينا بلدما تزاربتهم سماي زصوعو بسماي عبد زغدام زصليو صلوتهم كسمعم نبزا غدام زي اون زنغدو نابجيتا سماني مقابري كم زنقدو قوطر اللومي بمبال بزحق الكيدان آتو تلو نسو دما بعمسال دبرا متماك أبي بعال قبرا مسرة تتملكتنا دبرا سينا كم سما دبرا سيحات دبرا برهان ناي برهان سفراء برهاني خاطر اخبالا افتي سفراتك تكايدن كلخا أبا يوهاني تاريخو كانو وحيد انتبالا تنايا أبا يوهاني ناي ممزقوم أو تقدام منباروم دحريقون ناي تاوت دنجل ماريام تاوو تتحيزون مناي أبونا سلاما كساتي برهان كمزلو قويتانا أملاقنا مدحينان إيسوس كروسوس باعلو باعلو كم سراي قدوس بيتروس كم نفاكي قدوس استيفانوس كم سراي دياقون كوينو كم زو قدوسو إنا نريئون مالوتي بتعم دزب لكا سفرا كتريئون كاللخانات بوتا ولاون تاريخ كم زو نقرو ناي دبرا بيزن قدامات قدام منكوساتو نافت سفرا كم زو موتمو أو اون دارقا كم زي انتايو حرك تولد زب بحلالو ناي منكوسنا حرك تولد زب بحلالو حرك تولد انداقوز أركا أخا تخيط هجي نابنت أبقدام دبر أبرانيوس زمانكوس حرك تولد اللو ناب نابرانيوس زمانكوسو حرك تولد دوب كاو أمدأ بكا كوم داولن داورد داورد ويكا أندا ديبن العلي ناب أبنو انتونيس بيتسح ناي دبر سينا ونكمو ناي دبر سينا ناي دبر بيزانا حرك تولد اللو نحنا ناي دبر كسقامون نعنا زمانكوسونا أباسمون حرك تولد دوما بي أب دبر سينا كم زخون كلها نعنا أقدام ناخونا اللو مالتي تولدنا ناي دبر سينا سي ألنا مالتي زي تزحقو ساكان اقر زيادة أخير كاكت قدسن كلها تأمرات أو سفرة بمخانو ساعتات كتقوم من كلها ناي تكبر بعلو أتحلال فا مالتي كبرون بتعمي مسات انزخونا محليتن بعلو مجمرتا ساعتات كعيم كا ني هابي مثل والدتي فكورتي ني هابي مثل ميكائيل وجبريل ني هابي مثل ابراهيم يساق ويعقوب اندا تبهله غني كلشي دنجل ولايت املاك ندلي كلنا اندا تبهله كبصح كله معرخ ندي بقى اب مريز الله خينا هما ناي سمعك علي بقى بسمايات تسالك كويني اذا سمعك مالتي وش تبعت زلو تناي قداسي زياده او كافتي قدامي سله زخنه كم زولكم ني حركت ولد قدامي سله زخنه او زلو منكوساتون ابوتاتي بناي مكسنها احواتي سله زخنو
دس زبلكا هيوتي مالتيو نتوم زبصحو زكرو خنيوم ناي ولنسا زلو نبعلوتي امني ابطلطل منبالو تكلو زمسد اكا نغر مالتيو ناي تغدامات سلازيتي اما سرارتو كمز ندابله نابتحتي وريدو كساب حجون ندقصله يخير كمزلو بزحات منكوسات ندافريو بزحات ابو قدوسان او ندافلقو بزحاتون كمزلو نبعلو تا كمز بلنياتا مسقل ترى خمز خنت كبرحو تا امني زجرحلا افتلع خين كافتي ناي قعل الدي مريم يلون زغلص افتل على خين كا زغلص او كم زلو تافيت ابل على خين كا سفيت كتمتو خلا مسكل استتخلت نويح قرح كم زلو تنيا على ابنا ارغا وزي قرح وايمان مالتي او خين كا كترين كلخا دا غابر زبحال ما قلت ني رحي كا قرب داي غير دقائق كيركا او ختحصب هو انا لو كبال سف كفرح بتعمي دز لك بتعمي بقى مسات زخونه هيوتيو زلو جي كمزي نداوقبه انت تغدام كافت مجمر تاع زنبرو نداوقبه بحق باقوميس كيدو بحق عقريت نداخده بكل نداخده زخدلو زلو دز لك سلامك 100% بقى غدلو زي بلو ترغبلو سفره خوين يزركب زلو مالتي رمي ازتن تاون تبهاغن غدام بسم قدس دنگل مريم اب عمد كلت تغزي مالت اسران حدن گنبوتن اسرا اسران حدن سنن بعلي خبرالو ابزن بعلات زين كا بستفلاليو حمامات ساقيو كمون بخال نغرات شجرو نايل منا صلوت كصليو اتن ولاد سانا دما ابلع الامني ولنسا ديبن بعلتي ولنسا حداغيت ابسا اديه لمننا گدا انا بلا مرير لمناوي مزمور ابراخن دمك سعز سرب انا زورا غوني غوني دما سماعيو ازيو زمسط ياريداوي محليت انا قانيو زبصحلي كاونتي ابوتات معلتن ليتن كزمرو دحر محدار بحبار مبصعا ياتومو كمدليتوم مستفصملوم نعمتاك كتمصديهم هو كنمصينا انابلو مبصعهم فصيموم نعمتاون تمباطعوم بسلام ننا بيتوم يملسو كمزيل كهوان قصر دا كتبلو يتخدني ها بزحات وكا امبر ما هزنن زتعصو نبر استخفتلن بزحات بزحات دك سبات دا اخينا اغزابير زغبر لنا وعلاتات نرسع دا اخينا امبر بزحات لو سمعوك هلوين بزحات انا زفلت انا لو بزحات نفسن زفلت الله ولات سانا دبرسينا بمخال ندام فحقه بك كساب بركن زلحصات حقوقن كساب زحمن وزح غزيات لمينه او بك دبرسينا نعمتو بك ولادهم قليين ولادهم عمتو اخيل ولادهم حنجيرهم زموتو قليين ولادن حقيفن زمز عمتهم اخيلن قليين بك اب عمتو نفسه صرز خنا بزحات كامبر زدا نايدن غير مريم افتو دبرسينا همي موزيك ولا نبعل ناتيك لك توينه مجمرتا قدام زو صخلو انا مجمرتا بقى انا موداتا كم زين مجمرتا حبلك انا موداتا حبلك كم دياقون كوينه زخر كلها ابا خيده ابا عندن غير مريم حتيته فقادان اي فقادان نابزي منكسنا حيوتنا خاتو مالتي تحريو كافتي سفرات وزي نابك على قدام اتي مالتي زي تسمعك أمبر دنجل مريم تاي زبهال سمع أقراري سماعات قلت إفا تملس كأدخ أمبر سلازو بزوحي بزوح بزوح قلي أم ولاون كابها قراو سني لهم سلهم من اللو وزاحة تزاسي حقا كانقر زوز اللو سدرايك حقز كمزي دالي كمزي قلي أم بتعم الشقور زنبرو بحيواتهم زساق يوم حمام زنبرو زتوفوس اللو أول تولنسا قلي أن دهاي ولدهم دهاي ولادن زي سأنا ديتات أبوتات أولا منو بزحات كأمبر مجيل كاك زرزرايك ألنقل وعلتات أملاك نذكر يقب أنه كل شعمت مسا نايدين قل ماريام قنبوت كأكلن كله وعلتات نايدين قل ماريام دورسينا مبزعتات معرخن دي مبزعتات زاءتنا يوكنا تقورو زي أو خلوه كملو بواي حادة رايبن بزح بزح نقرات دعي فقر دين قل ماريام بزح سنة Thank you.
تحسبون كلها نبعلها وقدامات نائري تراز اللوتي هلو كنتات ويدمات ناي قدامات إريتران ترينا أب كمزي أب كحزنة كازخ النقرات يزلو كميز كحزنة كازخ النقرات تتبهيلنا قدامات عن تويلنا قدامات لبي ناي أبيات كريسياناتين قدامات لبي ناي مؤمنانين مالتي كلهم كلهم كهنات زلو نايلومي كافتهم نايت مالي أب قدامات منو فساد زنورو نحجب أب أساد زلو يوم كهنات أمزيهم سلازي نبعلو أب إيروب أخون أب إيسيا أخون أب أفريق أخون زلو أبيات كريسيانات هلونا نايتن أب إيريترا زلو قداماتي السنة زي اللو زن بملئن أبيات كريسيانات زبالو يلوان تأبيات كريستيان كله تخوينه توم كهنات كله خلهم توم كهنات كله تخوينه توم بأبأسات كله تخوينه بأبأسات كله تخوينه كأقدامات كله خلالهن كاب قداميو بأبأس زفر مالتيو كاب قداميو مكسنا حاريو بدينقلنا بيلو أو كمسنا ناب بسنا ناب كله كبات حزق المالتيو ولا نبعل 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 بزحات بزحات ذكروه له اليوم ناب كهنات زبوتحو ناب كميز بالحدار زبوتحو علو سلزي هلونا ناي إريترا زلو قداماتن بيتكر مجمرتها قدامات حري بيتكرسيان هلونا نايتن أول سعي زلو عن حنا زلنا عبيت كريسيانات ناتن هلونا مالتي سلازي تهلو كناتات أب كهلو زقبو مالت كل شعة كم نزار ولا ونكافتي مزنعتي ونكاف زقبرنا له لعلي ثلاثة شح إذا أخلا قدامات كم زنا برامو قليئن كم استدفنا قليئن مناي عدي عبيت كريسيانات كم استغيرا قليئن بقى أسرن ونزيت رخبن تراي أبزي سفرة قدام نيرا تراي تسمع له كافتم عبيتنا يتعدي زبهالو مالتي كابزي كلوك وزرزي ناب كندي ودي أنا اللوان ناب عشران حدا نيران بدي حريقو عشران كلتن ناي سماعات كدستي ميانا حديتا مسريتا عشران سلستن ناي كدسار سيماها زان تمسريتا ويتمسرتا لا مالتي تلزي قدامات إريترا زيادة كخلع العان كبزحان كوسخاني زقبا كما ينتيلنا دما مالت ناتن إريترا تراي زي كونن يعلم زلو ملو قدامات نايتن أورينتال تباهي لنزق اللازة كم أحد تباهي لنزق اللازة ناي كله مفلقي ناي منكسنا مفلقي ناي ببسنا مفلقي ناي كنت مفلقي ناي منفساون الدلدلة مفلقي موزئي مفري سلزخنا هلاو ناتن ناتن أكداسي بتعم بتعم أكداسي يكون الناس قبوة مالتي كافت بتعم زقر من أجر كافت بتعم زقر من أجر انتايو ولا تأكلو سلان عزوة مالتي تنزل لو أنا علم قدامات تري إناي تني علم كن بالكلنا كافتن أورينتال حد بيتكرسيام سنة زل لو جبسي أرمن هندي زل لو أنا ممكن سنة وهو تكمل إنكلنا نايت ناي قدامات كابسب بجاهم كم زدلينا لا تبع العلم منني بعلم توم زل لو مؤمنا لقداماتنا نداولو زح جزو علو مالتي إذا ترى عندك هنا أبز كم زي تعتاد تكون يوم كاب تتسويت بحال أي يقولون مالتي كم زخ حق زناء كم زي كسر زب بحال تسويتين تايدا كافت قدام بزفري بعلم ثم منو كسر تروفات سجال سلزلو ترى أبز أما أبز له سجلنا يكون كان تسأمير كاتوعد زي سر حي ولا سلزو هنا كافت بعلم بإيدا سر حاتهم اليوم قال لهم بروفيسرات الله قال لهم إنجنيرات الله قال لهم دكاتر كم يزول له دكاتر الله قال لهم نيلترونيكس بالدعمي مهارات كله كعريز يقول له قال لي أم سخن عين السرح ناي إذا سرح هذا له كسر حزه يقول له أم نعرف تراجن أبزح أنت ناي كده سليمان تراينا نروحه مالوتي أفتح ناي ناي دناقل ناي لك أنستيو منو كسائيات زلوا أبى تراينا نروحه أبكال إجن كم زي الكعك تقول زي تقل مالوتي سلزي كده ما تنا لب منا لب بيت كريستيان تيلين نزي ناي عينت بمنفساون نايس قام فلتت زي ما عبلهم نخلو مؤمن دما عبز العال درجة نخبز حوة بمحدار يخون بنا حكمنا يخون بخلو ولا بنا يقبز انت رئينا يكو حميم كان تخير كامكو بنا يقبز ناي منكسنا انت لو ما نمسمى زي تنكفا كان ناي قبز ايو بزي ولا ونا بزي حقر انت خير كام عب ناي قبز اي حكمنا زولو اكتنا خير كام وي كافتهم دياغو انا هتكوهنا اللو تي حكيم وي قال قال مسيا قال اي تنكفى كان يا مالتي زب النقر افتنا يقبس انا قدامهم دما او حكم النوم او يزلو سداو حمام انتبيلو حكم النوم نبعلو تم منكو سا سرجر زغبر اللو
ካብናቶ ማለት ስለዚ ቲ መንፈሳውን ቲ ትምርቲ ዝተባሃለ ነገር ኩሉ ንመቕሳም እዚ ክንፅዕር ክንክእል ኣለና ገዳማት ናይ ኤርትራ ከምዚ ጎዲልና ኣሎ ከምዚ ክንሃንፀልና እንዳበላ ክልምና ደይኮና ንሕና እቶም ምእመናን ዘለዉ ማለት እዩ ኩሉ እቶም ምእመናን ዘለዉ ካህናት ዘለዉ ዘፍለኡ ወላ እቶም ንባዕሎም እቶም ካህናት ካብኡ ዝተማሂሮም ዝወፁ ነቶም ደቆም ዘለዉ እንዳነገሩ ውዕለታት ዘምሃሮኦም ገዳማት እናዘከሩ ባዕሎም ንኣብነት ሓንቲ ዓዲ ወይ ሓንቲ ቤተክርስትያን ንሓንቲ ገዳም ትሒዛ 200 ምእመናን እንተለዉ ኣብ ወርሒ ነታ ገዳም ማዕረ ክንደይ ባዕሎም ፈሊጦም ድሕርሰይዶም ማዕረ ክንደይ ቲ ገዳማት ሓገዝ ይረክብ ኣሎ ማለት እዩ ካብ ከምዚ ባሸፍኑልና ከምዚ ዘለና እንዳተባሃለ ኣብ ምስ ጠቐላ ምስኣናተን ገዳማትና ኣብ ምልማን ዝኣትዋ ኣብ ምልማን ከይበፅሓ ከለዋ ባዕልና ገዳማትና ክነማዕብለንን ባዕልና ገዳማትና ኣብ ዝለዓለ ደረጃ ክበፅሓ ክኽእል ኣሎ። እዚ ኮይኑ ግን ኣብዚ ቀረበ ዓመታት ዝተረኣየ ተርእዮ ማለት ኣብዚ ገዳም እዚ ካብ ስርዓት ቤተ ክርስቲያን ወፃኢ ንዝኾነ ገና ናብቲ ገዳም ከይደየብካ ዘሎ ናይ ጓይላ መድረኽ ከምኡ ውን ዓቕኑ ዝሓለፈ ናይ ሸቐጥ ካብ ግዜ ናብ ግዜ ልሙድ ኮይኑ ይቕፅል ኣሎ። እዚ ነገር እዚ ፅባሕ ንግሆ ሃሲኡ ዓብዪ ምዃኑ ተረዲና ኩልና ክርስቲያናዊ ግዴታና ከነተግብር በዚ መንገዲ እዚ ነዘኻኽር። እግዚኣብሔር ኣምላክ በረኸት ናይ ድንግል ማርያም ክኸፍለና ንሃገርና ኤርትራ ክባርኻ ካብ ዘለናዮ ኣኻኺቡ ድማ ኣብዚ ገዳም እዚ ብሓደ ሕብረት ብሓደ ቅኒት ኮይንና ንእግዚኣብሔር ነምልኸሉ ንድንግል ማርያም እነመስግነሉ ዘመን ክበና ናቱ ቅዱስ ፍቓድ ይኹን። ወስብሃት ለእግዚኣብሔር።